جاکی خوشه تایبەت خۆزایەک وەنی پاقژیەک وەنی لە تو دەری هەرم کاردن ئانازی بەری پشتی کەوم ناو دارستانی ناو دارستانی ڕێک هەیە دوورە لە کێلەکاوێ ڕێک خاچڕێکێک هەیە ji ber wê xaçirêkê di wê xaçirêkê de ez ê xwe beraber golê dim. Aha li vir çi nivîsîne erê divê xwezayî paqij bihêle hewnkane şopa nigê xwe lê bihêle yanî tu gemara xwe lê nehêle hûnkane şopa nigê xwe tenê lê bihêle ba jî bi rastî jî tiştekî pir taybet pêvek pir taybet pir xweş hatî nivîsandin mirov gere xwezayê biparêze xweza çawa her tiştî dime kane her tiştî di destê me jî de ji me bistîne tev jiyana me ji tevî ji ber ku xweza ev jiyan dayî me û xweza car dikane vêya ji me bistîne ji bo wenî lazim e her kes li hember xwezayê xwedî rêz û hirmetek mezin be eger ne wenî bi xwezayê vê heypê helîne Dîro çawa koronavirûsek derketiye hemû dünya serûbin bûye sibê eger eger sibê em neçê nêzî xwezayê bive bira herkes zanibe xwezayê heyfa ya ji me hedîne yani her gemarê xwe tiştekî xwe pîs di nav xwezayê nahele bi taybet plastîk û gelek tiştê din wexta em bavîna xwezayê vê xwezayê gemarî bike qirêj bike hûn vêya baş zanibe xwezayê jî heyfa vêya ji me helîne lazim e em her kes de hember xwezayê pir xwedî hirmet û rêz be erê evay xaçirêk rast bêje vay hate diqete em ê yeke vê xaçirêkê berê xwe min ser golê ber û berê golê dîmenê herî xweş ez ê bikşînim ji bona we temaşebana qeyd bikim vê xweşiyê va hestê xweş ev devera xweş ez dixwazim hûn jî bigêjî dîmena jî bi nerênê jî bi ew jî pêşketinek baş e mere lê binere derhekê tişta de tiştên nû zanibe ew ku baş e apin pinkek zer dihare rengekî jû taybetî erê ev der Awusturyayê welatê Awusturyayê bajarê Salzburgê texmînen nêzî 20 deqî 25 deqa dûrî Salzburgê navê wê am Fuschelsee golek hûn wek zanin li derdora Salzburgê nêzî Salzburgê bi hezara gol hene golê pir xwezayî ne pir xweş in ez kane ji war bêjim piraniya va golna ji sedî
نودو وحشت جبر كدو حوازانا حبكي جمارية آوا واقولنا دي بخورن قصة آوك باقش جبو هواي خوزاي جاكي پر باقش يعني مروف لبر نكانه بي أكسجين بمين أو قول ياد به راجي اونسکو خستی جی پاراستنی گلک دبری بر پاراستناوی هی جبر به هر کس نکانه رکوب خوازه نکانه آوایا آواب که شکی ونی خدا خیلی رانی آوایا هاتی آواب کرنشی آوای کرن جبر کجین قط ایزن ناده و در دوره وی گولشی گلک عادي شخصاي يعني عادي جي خوزاي شادي ناس كوبرتي باستن يعني هناك تدبر شكي بإذنك لازم قريضاية بس باورم قرا خوزاي بإذن الله فوزنال راقبلو بيبري هنا وكول كيبري هابي أباكم شبه هولك شعراجك كي خوش هذا قلق شخصايا شخص بيواي كان بالكارم بيني بيمار قطني باقجي خوزي اسكان بيشم لبر الدنيا يجي هاري بر باش دي باراستم نعرف قلتني بلانيا أوستوريا تعبجي باجاري سازبوركي عيالك سازبوركي مدة بريوي بر باقش لا تونش قلتك شكلنا عادي وامن شو قلت سر لا تخدنا كيفن أبي كارتينا نكريد دي قشتي واني كوچك هبي دوش ببي سرابي دكر جاكي پر تايبت من دياوي راستي بالا هر كسي دكشين اف باجار عندي اف عيالات اف هلان على مصاص بكي سالم مليون قشتيار ديفر مليون جحاور دبري دنيا انسان ديفر زبطانش بخوصة برفي بچرقين كي هابي شمرتي كبن بوليفر اف هوا باقش جبو بيها بيتي قلت انسان يختيار نخوش جبو بي هوا باقش ديفرا وكم تكين كالجيم دي يلو وكم بنكي زربر دارستان tişteki bir başı. Her insan mecbur Daristan abı Paris'i bir dar çavat yebri dari beri hari hati diyar kırın ab darti yebri bir de veri zaten gelek daridin beri bir çandını şu bu ne
برينا دار الفر شو تعديل خوزي قطناك يعني جبال كوبر بريكو بيكتي برين بريكو ري بيك وقتا بي برين تو تعداجي وكون زانا خوزي ناي هون كل شي برافون بشي Gera hûn ji xwezayê hez bikin. Xwezayê bi Parîs. Xweza parastin, xweza hezkirin yekem sedema jiyana me. Hemû jiyana me vê xwezayê girêdek. Em çi xwest xwezayê xerab bike, ew qas em jiyana xwe xerab bike. تایبەت gelek deverê çay Kurdistanê ji aliyê dewletî da dikir xweza me tê tune kirin. Em Kurd û gelê din êl Kurdistanê dijîn lazim e em xweza Kurdistanê biparêzin. Qasî ji destê me bê em biparêzin. Ber û çandin tiştekî pir rehet. Her deverê însan kan berra biçîne. Herkes kan biçîne. Ev jî nerînek golê ye. Serçe ez bawerim ku ya li ser wî çayê binim berfê ye. Jê jî gol heye. Ev golek mezin ez bawerim جاكيت مخندبم جيني وين زي سديح صدو حطي صدو عشتي ما تركوره دريج بنا ويفرا بنا نظام ما هاي يعني فكر 2 كيلومتر 3 كيلومتر دريج فرا بنا ويحبك دانك باكي كيلومتر ونبك خوشکاتی چکر به پیلکه انسان کنه دا کفشیر بر بیقومی بکراری اما ای خود دیوان نهش بو هر کسی نمیکنی دور نه همه جبو هر کسی بکریه براشی انسان کنه دور نه همه ای شخصی نه پرا نه بی پرا کسی نباید کنه دبر نه هم جی او جی شخصی نبکری تو کتنا بی پرا مرد دوانی بکری اما گلک دبر انسان کانش خو بداشتی کری جی یکی خوش پاکش Çuwas pakışı. Pakışı yakut tişteki çıkoş. Ya, merabit bebetim ben kanı başı bu. Taklit muştamını dani. Gerek insanı vırtı.
دمشق دربه شو شاخد ك قالك كريتي تقدر ظهره أنا كورا في قولي شوي دمشق أو همبر باجاري فوشلسي عشويجي أو جانا مبخة أنا بيرو چندی ده 11 سالی از باردم 11 سالی گلک دبری له هلا مساس بکی هنچ جبر فن گلک دبرشی هوا خوش روشه خوشه گرم بویه دبر پر بالا من دشینه ناف دارستانا گلک داریش کستی خبركتي هنا قلت باش نبدا ناخذ ماشي اوجه وزيت تشتي كرباشة جبر كل جالد بقى قلت حيوان يا دخن برمك كيزك دخن دناب وقتي دميده او جارده خاطر برصص تجبر بيها بي غير ديما قدريش وك ولا تيما البرغر متشي ببي از باورم قالك دارستاني براوي بي بشوتنا قريب بيك بي جبر 35 36 37 درجات بي اوج دما كنا أخوي وقت مخري كان بهما باران ليد خي درها ضاربني يانا ولاتي ما بتعبت أخوي حشك برزيدة صارت نهرك قاسي دارستان كيمن جبر سلمي عطني كاريانا أخشي أشك لكن نوني بسطن قد أخ ديت نمابا